السلام علیکم دوستو، میں محمد شہباز تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل عمان دا ماحول۔ تے بھائی جان، میں اتھاں اگر تہاکوں اتھاں عمان اچ آیا وداں، عمان اچ کم کرݨ آیا وداں۔ تے اے بھائی جان کوٹھی بݨدی پئی، اتھاں اگر کم کریندے پئے ہیں۔ تے تہاکوں اتھاں اگر ݙکھیسوں عمان دے وچ کیا کیا کم تھیندن تے کیویں مزدور اتھاں کم کریندن۔ گھروں فرمائشاں آئیاں، وسیب وچوں دوستاں دی فرمائشاں ہن، سئیں ساݙو فلانی شے بھیڄو، فلانی شے بھیڄو۔ لیکن اتھاں اگر تساں ݙکھا کیڑھے طریقے اتھاں اگر کما کے کمایا ویندے، کیڑھے طریقے خرچ کرݨ دا دل کریندے، کیا تھیندے، اتھاں اگر کیڑھے طریقے ساݙی رہائش ہوندی ہے۔ اے ݙیکھو، اے اساں اتھاں اگر کپڑے دھویندے ہیں تے اے ساݙی ٹینکی ہے، اتھاں اگر منہ ہتھ دھووݨ دی جا ہے، ٹھیک ہے۔ تے میں تہاکوں اتھاں اگر پورا ماحول ݙکھیساں بھائی جان۔ تساں میرے چینل تے ہو تے تساں عمان دا ماحول ݙیکھو۔ ایں ٹائم اساں اپݨی جگہ دے اتے آ ڳئے ہیں، اتھاں کم کریندے پئے ہیں بھائی جان، ٹھیک ہے۔ تہاکوں میں ہݨ اپݨا کچن ݙکھیساں، کیڑھے طریقے اساں اگر اتھاں کراندے پئے ہیں۔ تہاکوں میں اپݨا کچن ݙکھیساں، اتھاں اگر کھاوݨ پکاوݨ سارا کجھ آپ کوں کرݨا پوندے۔ اے بھائی جان اپݨی رہائش ہے، اتھاں اگر سمدے ہیں اساں، ٹھیک ہے۔ اے ساݙا کچن ہے، اتھاں اگر روٹی پکاوݨ کرنی، ٹھیک ہے۔ ایکوں سارا صفائی ستھرائی ساݙی ایہا ہوندی ہے۔ پردیس وچ ٻیا کیا ہوندا ہے بھائی جان؟ تہاکوں اتھاں اگر عمان دے وچ تہاکوں پہاڑ ݙکھاؤں، اے اتھاں اگر پہاڑ ہے۔ سارا کجھ ݙکھیسوں تہاکوں اتھاں اگر۔ تے لیکن ساݙے چینل دے اتے آسو تساں سبسکرائب کریسو، فالو کریسو، تے شیئر کریسو، کمنٹ کریسو، لائک کریسو۔ تے اڳتے اساں ٹرسوں تے آوݨ والی ویڈیو ساݙی دی انتظار کریسو۔ اتھاں صحابی دی مزار ہے، تہاکوں او وی ݙکھیسوں۔ تے ایں ویڈیو نال میکوں ݙیو اجازت، اڳلی ویڈیو دی انتظار کرو، کل ملسوں۔